كبرات تغاتلتي ملبات ساتلايت تلفزيون إيريسات نلومي كونتات ستا سوماليا نهزب الصومالين اتزوبان يشاغل زبل حدا مدب حزنا لكم قريبنا لنا نمكت تالو بخبري نعدم كونتات ستا سوماليا نهزب الصومالين اتزوبان يشاغل أب صومال أب زقربا جيزي زلو نبراوي كونتات أزيو أسكاف خوينو يرأيالو بفلاي دما أب قداي تستا بلشونان دركن كا نتزلو خلطات بخبيد تسأليولو أب زقربا معالتات بريزيدنت صومال حسن شيخ محمود أبالات الشباب هاقراوي مللي مننت تخوصو بمحتاتو أب هزب صوماليا يخون أب تقاومت برتع تقاومو أب قيسولو بريزيدنت صومال كابتاز تمرت الله كساب حجي أب كونتات تستا اتهاقر زغيرو نقر يلن ببلشونان كالوت بوليتيكاوي وسانتاتن أدهيبو أب زنك أفلو زلو همت كمزع عينت وساني محلافو أب تعزبتي يأتي وولو أب صوماليا أب زحج أوان زبزح مزدراربي زعبا قداي تأتا مس قبرا شبرا كم أول مس بلشونان زي مرقاقان دركن زدهبو مخانم استفلالي يتأبس أبات مرأي أخوليو تقاومتي صوماليا أب كلتشان عسران شدشتن نزكايد من رجا بتي أب تهاجر زلو خلطات ناب حدا يخعسلو جيربو مالو أب رئيس ختما صوماليا مقالشو أب حدا أوان بإقرخت كيد أزيو حدا جنياز نبرا قدناتات حجي صالح حدش سقومتتات تستا ننقدي كفتن عمرن كوين اللو تبل غازيتنيا الجزيرة كاترين سوي بعسران حموشتن حدار بفيديو استسلني الزرقحتو حبريتا انتخونا حجون نفس وكف كبابي مقالشو يخون كالوت كبابيتات جنا كابسقات الشباب الناس ايكونن زلو اتا ختما فولي حلوة يقبر الله خمزلو ايو زقلت تا صوماليا بسنكتي تلوؤو الناس فحيز خير زلو نطف نعبي قجل الشباب اب ازيو زي رقو خلتات يركب وسنتي قدات تا صوماليا ابزح جوان العل سقات قبر شبران شوياتاتن ببتتان ابصلات حقن سرعاتن كمون قطر المعقاب زقالس زلو بوليتيكا فيدرالاوي منغستي يركبوهم بفلاي اب دبوباوي ماخلاي صوماليان رئيس ختما مقالشون كلتات صتا كبيد كخون كلو انصاراوي اب كالوت كبابيتات رغو خلتات الله قلفي سكفتاتات صتا صوماليا قبر الشبرا نعبي الشباب جنا عبي سقات كوينو يقصلالو أبلع حيلتات منغستي عقب السلام وصعتنياتاتن سيفيلاتن بزيان فلالاي متقعتي يفصمالو شويا أب ملأ هاجر بفلاي أب تقادبات كينيان إثيوبيان انتلاي أب كالوت كبابيتاتن لعل حدقا شويا اللو كلتي أم قبر الشبراوينن قبرنياتات قجلتاتن يساتفلو وصعتنياتات دما مبزحتو علاماتات كوينوم يرأيو حقن سرعاتن أب محاورات حقن سرعاتن مبتتان اللو لمد ترئيوتات حق ألبونتن مزماتن عليتاوي عامتنا اللو مقوططار منغست فيدرال بعابيو أب مقالشون وحولات كتماتاتن تراي استحاصرا مخانو دما نتحدقا يعبيو بوليتيكاوي زي مرقاقا بوليتيكاوي متفنانن وشتاوي بوليتيكاوي مفللاين أقالبو خابتي أنصار الشباب زقبر قالسي بمسحاب اتوقو جل مريت داقما يكركب أخيلو والو شفتنت أمايات صومال هنداو كيانوسن وشمت عدنن كبيد حدقا خوينو يغتسلالو كونتات ستا نصوماليا استفلي قدايا يكونن تقبرات الشباب نزباوي من رقاقا كبيد حدقا يسعب مهلاو تخرط قروا بالتهاقراتن معرباوياون يخون كمزلو تسابات يملكوتيوم ناي وصاي مشارختي نمنغست فيدرال زقبر قصالي فاينانساون وتهدراون دغف بمقناسو نتسرحيتات اب حتو ملكت ياتي ولو ناي غعزو مخري بوزحات ناي وصاي منغستات ناب صوماليا ايتو غعازو ويكاب كله تافافي بوتاتات كان مغشاتات رحاقو زبل مخري كوصو يسمعيام ازي دما بسنكي ملو واطلعول حدقا قبر الشبران زسعبيو أبز أوانزي لصوماليا زقات مازلوق عند سقاطات ستا بشبراوي قجل الشباب زعبل لخوينو أب ملأ تهاجر والتهدراوي نقطات تكالات منغستن سيفيلاتن علامات قبل قتالي متقعتي يقصلالو متقعتي الشباب لصوماليا خم هاجر نزي من رقاقا يخون سلطان منغستين مدخامن صلوؤو نمسفاح زعلميو بفلاي كأب تلقاقامي أب كبابيتات مقالشون دبوباوي زواتات اتهاجر يرأى داقماي تنسعي الشباب مسوشتاوي بوليتيكاوي منغستي زتأساسر مخانو يفلت
بزيكا الشباب ካልኦት ጸጥታዊ ብድሆታት ኣብ መንጎ ዓሌት ዝፍጠር ግጭታት ጎኒ ጎኒ ምስ ዳዕሽ ተኣሳሰር ንዓቢ ከምኡውን ዘይምርግጋእ ዘጋድድ ተወዳዳሪ ፖለቲካውን ግዝኣታውን ክርክራት ይርከብዎም እቲ ዝቕጽል ዘሎ ዕጥቃዊ ውግእ ግዱድ ምልመላ ጾታ መሰረት ዝገበረ ዓመፅ ንጋዜጠኛታት ድሩት ናጽነትን ንዝተገለሉ ጉጅለታት ተቐላዕነት ሓዊሱ ከቢድ ሰብኣዊ ጽልዋ የስዕብ بهاجراوي سراويت الصومالين أهجراوي المشاركتون زكايد زلوا تعري أنصار الشباب وتهدلا وسرحتات ككايد مغنياتو كواخينو انتهلوا اتوجو جلس ترى قامت كعاتين مكيال عقم زلوا بمخانو حيال سقات كوينو يقتلالو اتي تتا هواهو جنازي تأمامن كوينو أب كم بعال مقالشوز أمسولو عبيت ختماتات كاب عمستي آخرتي سقاتات زمت حرقاتات نمقلال قصالي استفرالي سقوم تتا يوسلالو ጸጥታዊ ብድሆታት ሶማሊያ በፖለቲካዊ ምብትታን ድሩት ዓቅኒ መንግስቲ እንተላይ ቀስ በቀስ ጸጥታዊ ሓላፍነት ካብ አህጉራውያን ዓቃብ ሰላም ናብ ሓይልታት ሶማሊያ ብምስግጋር መብዛሕትኡ ግዜ ምስ ሕጽረት ጸጋታትን ስልጠናን ዝቃለሱ ዘለዉ ሓይልታት ሶማሊያ ዝተመርኮሰ እናኾነ ይመጽእ ኣሎ ኣብ ሶማሊያ ዘሎ ስግኣት ጸጥታ ብቐንዱ ብሽበራውያን ጉጅለታት ብፍላይ ድማ አልሸባብን ዳዕሽ ሶማልን ዝፍጸም ዘሎ ምዃኑ እዩ ጉጅለ አልሸባብ ዝዓበየን ቀጻልን ምትእስሳር ምስ አልቃኢዳ ኮይኑ ኣብ ሶማሊያ ንዝርከቡ ርኡያት ከባቢታት ዝቆጻጸር እዩ ነቲ ዘካይዶ መጥቃዕቲ ንምምዋል ቀታሊ መጥቃዕቲ ምጭብርባር ይኹን ኣብ ጸሊም ዕዳጋ ምስታፍ ዝርከብዎም ወፍሪ የካይድ ጉጅለ ዳዕሽ ሶማሊያ ተኾነ ንጡፍ ኮይኑ ኣብ ዞባውን ዓለማውን ሓደጋታት ግብረ ሽበራ ኣበርክቶ ይገብር እዞም ጉጅለታት እዚኣቶም ንምርግጋእ ሶማሊያ ዞባዊ ጸጥታ ከምኡውን ኣህጉራዊ ረብሓታት ብፍላይ ድማ ናይ ኣሜሪካን መሻርክታን ኣብ ሓደጋ ዘእትዩ እነዚ ሓደጋታት ንምምካት ዝግበር ጻዕሪ ኣብ መንጎ ሓይልታት ጸጥታ ሶማሊያ ከም ተልእኾ ኣሚሶም ኣፍሪቃዊ ሕብረት ዝኣመሰሉ ኣህጉራውያን መሻርክቲ ኣብ ልዕሊ ህዝቡን ዓቕምን ሞያን ሓይልታት ሶማሊያ ንምህናፀ ትኹረት ዝገበረ ጸጥታዊ ሓገዛት የጠቓልል ምስግጋር ሓላፍነት ጸጥታ ካብ ኣሚሶም ናብ ሓይልታት ሶማሊያ ዋላ እኳ ከም ፖለቲካዊ ውድድር ሓደጋ መጥቃዕትን ድሩትነት ዓቕምን ዝኣመሰሉ ብድሆታት እንተሃለው ግብረ ሽበራ ንምንካይ ጸጥታ ንምምሕያሽን ዝዓለመ ስትራቴጂ ኣገዳሲ ኣካል እዩ ንህሉ ሃዋሁ ጸጥታ ሶማሊያ ዘጸሉ ተወሳኺ ረቑሒታት ቀጻለ ዓመፅ ዝመልኦ ኣኽራርነት ገበንን ፖለቲካዊ ዘይምርግጋእን ይርከብዎም ኣህጉራዊ ደገፍን ወተሃደራውን ጸጥታን ንምምሕያሽ ጥራይ ዘይኮነ ሱር ጠንቂ ናይቲ ብሽበራውያን ጉጅለታት ዝምዝመዝ ኣኽራርነትን ማሕበረሰባዊ ቅሬታታትን ንምፍታሕ ዝዓለመ እዩ ኣብ ከም በዓል መቃልሾ ዝኣመሰሉ ከባቢታት ምምሕያሽ እኳ እንተተረእየ ሶማሊያ ግን ንሽበራን ጎነፅን ግጭታውን ተቐላዒት ኮይና ተቐጽላላ ብሓፂሩ ሶማሊያ ካብ ከም በዓል አልሸባብን ዳዕሽ ሶማልን ዝኣመሰሉ ግብረ ሽበራዊ ትካላት ሃገራውን ዞባውን ምርግጋእ ዘዳኽሙ ርኡይ ናይ ጸጥታ ሓደጋ ኣጋጢምዋ ኣሎ እቲ استراتيجي ጸጥታ ዝብል ኣምር ኣብ ምሕያል ሓይልታት ጸጥታ ሶማሊያ ኣህጉራዊ ምትሕብባር ከምኡውን ኣብ ሶማሊያ ሰላምን ጸጥታን ንምዕባይ መሰረታዊ ጠንቅታት ዓመፅ ኣብ ምፍታሕ ዘተኮረ እዩ ኣብዚ ዓመት ኣብ መቃልሾ ንጥፈታት አልሸባብ ብዓቢኡ ከም ዝወሰኸን እዚ ድማ ዳግማይ ሰፊሕን ልዑልን መጥቃዕቲ ከም ዝተረኣየ ይፍለጥ ካብ መጀመርታ 2023 ጀሚሩ ብተዛማዲ ኩነታት ጸጥታ ሶማሊያ ዝተረጋግአ ይመስል ነይሩ ጉጅለ አልሸባብ ኣብ መጀመርታ 2025 ፍሉይ መጥቃዕቲ ብምክያድ ዳግማይ ዝተፈላለየ ከባቢታት ሒዙ ናብ መቃልሾ ቀሪቡ ይርከብ እቲ ጉጅለ استراتيጂኡ ብምቕያር ንስልጣን መንግስቲ ንምድኻም ዝዓለመ ውሑድ ግን ከኣ ዝያዳ ሓደጋ ዘስዕብ መጥቃዕቲ የካይድ ኣሎ ንኣብነት ኣብ ወርሒ መጋቢት 2025 ኣብ ልዕሊ ሓለዋ ፕሬዚደንት ዝተፈጸመ መጥቃዕቲ ነታጉን ኣብ ወርሒ ጉንበት ኣብ ውሽጢ ርእሰ ከተማ ኣብ ዝርከብ ማእኸል ምልመላ ሰራዊት ዝተፈጸመ መጥቃዕትን ዝኣመሰሉ ምርኣይ ይከኣል ጉጅለ አልሸባብ ብተወሳኺ ኣብ ጥቓታ ከተማ ዝርከባ ስትራቴጂካውያን ከተማታት ብምሓዝ ነቑጣታት መፈተሺ ብምቋም ናብ ርእሰ ከተማ ዝወስድ ዓበይቲ ጽርግያታት ወሰንቲ መስመራት ቀረብ ብምቁፅጻር ንመቃልሾ ንምኽባብ ጻዕልታቱ ኣሕይሉ ኣሎ እዚ ድማ ንመቃልሾ ንምንጻልን ቁጥጥር ፌደራል መንግስቲ ንምድኻምን ዝግበር ስትራቴጂካዊ ፈተነ ዘመልክት ኣንፈት እዩ መንግስታውን ኣህጉራውን ደብዳባት ነፈርቲ ነቲ ምግስጋስ ዘዝሕሎ እኳ እንተኾነ እቲ ጉጅለ ኣብ ዝሓለፉ ዓመታት
ዝኸሰሮ ጽልዋን መሬትን ዳግማይ ብምርካቡ ኣብ ጥቓ ርእሰ ከተማ ቁጥጥር ንምዕቃብን ንምስፋሕን ከም ዘለዎ ዘመልክት እዩ። ብሓፈሻ ኣቃውማ ኣልሸባብ ካብ ስሩዕ ምፍንጃር ቦምባታት ናብ ዝተሓዋወሰ ግዝኣታዊ ምቁፅጻር ዕላማ ዝገበረ መጥቃዕትታት ዝማዕበለ ኮይኑ ምውሳኽ ናይ ስርሒት ዓቕምን እስትራቴጂካዊ ትኹረት ኣብ ወሰን ከተማን ከተማታትን መቓድሾን ዘንጸባርቕ እዩ። ኣብዚ ቀረባ እዋን ብኣልሸባብ ኣብ መቓድሾ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብታ ከተማ ተመዛበልቲ ሲቪላት ክውስኹ ገይሩ። እቲ ሞርታርን ዕላማ ዝገበረ ቦምብን መጥቃዕቲ ኣብ ወሰንቲ መንግስታውን ሲቪላውን ከባቢታት ከም ኣውራጃታት ከባቢ ቤተ መንግስቲ ፕረዚደንትን ኣህጉራዊ መዕርፎ ነፈርትን ኣብ ነበርቲ ሰፊሕ ፍርሕን ዘይውሕስነትን ፈጢሩ ነይሩ። መብዛሕትኡ ግዜ ሲቪላት ካብ መንበር ኣባይቶም ሃዲሞም ኣንጻራዊ ኣብ ውሑስ ስፍራ ዘለዎ ከባቢታት ወይ ኣብ ማዓስከራት ውሽጣዊ ተመዛበልቲ IDP ድሕነት ንምርካብ ይወፁ። እዚ ድማ ነቲ ሰብኣዊ ኩነታት የጋድዶ ኣሎ። እዚ መጥቃዕትታት እዚ ሓደ ግዜ ብኣልሸባብ ዝበፅሕ ክሳራ ሲቪላት ንምቕናስ ዝተዳለወ እኳ እንተኾነ ብሰንኪ ጽዑቕ ባህሪ ናይቶም ዕላማ ዝገበሩ ከተማታት ንሲቪላት ጉድኣትን ምፍንቓልን ምስዓቡ ዘይተርፍ እዩ። ካብዚ ሓሊፉ እቲ ቐጻሊ ስግኣትን ምዝንባዕን መዓልታዊ ህይወት ንተበጻሒ ኣገደስቲ ኣገልግሎታት ስለ ዝዕንቅፍ ተመዛበልቲ ህዝቢ ናብ ንቡር ህይወቶም ንኽምለሱ ኣጸጋሚ ይገብሮ ኣሎ። እቲ ዝገደደ ሳዕቤን ናይዞም መጥቃዕትታት ኣብ መቓድሾ ንዝተቓልዑ ህዝቢ ኣብ ምክልኻል ናይ ጸጥታ ክፍተት ዘጉልሕ ኮይኑ ኣብቲ ግጭት ንዝተታሕዙ ሲቪላት ቀጻሊ ዑደት ምዝባልን ሰብኣዊ ጭንቀትን የስዕብ። ሶማል ኣብዚ እዋን እዚ ቅድሚቲ ኣብ 2026 ክካየድ ተሓሲቡ ዘሎ ምርጫ ልዑል ፖለቲካዊ ወጥሪ ኣጋጢምዋ ኣሎ። መንግስቲ ካብ ዘይቀጥታዊ ኣብ ዓሌት ዝተመርኮሰ ስርዓት ምርጫ ናብ ሓደ ሰብ ሓደ ድምፂ ዝብል ሞዴል ንምስግጋር ንኣድማሳዊ መሰል ድምፂ ዝዓለመ ጽገናታት ምርጫ ሓሳቡ ኣቕሪቡሎ። ይኹን እምበር እዞም ጽገናታት ካብ ተቃወምቲ ፖለቲከኛታትን ፌደራላዊ ኣባላት ሃገራትን ሓያል ተቃውሞ የጋጥመሎ። ንሳቶም ድማ ስልጣን ኣብ ፕሬዚደንትነት ንምምእኻልን ነቲ ኣብ ስልጣን ዘሎ ፕሬዚደንት ዳግማይ ምርጫ ዕድሉ ንምድጋፍን ዝግበር ጻዕሪ ገይሮም ይወስድዎ። እዚ ተቃውሞ እዚ ንዝሓለፈ ናይ ምርጫ ግጭታት ዘዘኻኽር ምእጋድን ፖለቲካዊ ደውታን ኣስዒቡ ብዛዕባ ክመጽእ ዝኽእል ዓመፅን ምዝንባዕን ስክፍታታት ኣስዒቡሎ። እዚ ዘይምርድዳእ ንምድላው ምርጫ የደናጉዮ። ምርጫ ባይቶ ኣውራጃታት ኣብ መቓድሾ ብፈተነ ተኻይዱ ኣብ ካልእ ቦታታት ግን ኣይተኻየደን ዘሎ። እቲ ፖለቲካዊ ሃዋሁ ዘስግእ ኮይኑ ብሰንኪቲ ዝቕጽል ዘሎ ናዕቢ ኣልሸባብ ዝርከቦም ጸጥታዊ ብድሆታት ዝያዳ ዝተሓላለኸ ኮይኑሎ። ብታሪኽ ዘይቀጥታዊ ስርዓተ ምርጫ ሶማልያ ሽማግለታት ዓሌታት ኣባላት ባይቶ ኣብ ምምራፅ ዝተመርኮሰ ኮይኑ ድሕሪኡ ፕሬዚደንት ይመርፁ። እዚ ድማ ምርግጋእ ንምዕቃብ ዝዓለመ ኣብ መንጎ ዓሌታት ስልጣን ምክፍፋል ዘለዎ ነዊሕ ግዜ ዝወስድን ዝተሓላለኸን ምንቅስቓስ እዩ። እቲ ናብ ዝያዳ ቀጥታዊ ምርጫ ዝወስድ ዘሎ ስጉምቲ ፖለቲካዊ ስርዓት ሶማልያ ዘመናዊ ንምግባር ዝግበር ፈተነታት ዘንጸባርቕ ኮይኑ ገና ግን ብዙሕ ተቐባልነት ኣይረኸበን ዘሎ። ብሰንኪ ዞም ፖለቲካውን ሎጂስቲካውን መሰናኽላት ናይ 2026 ናይ ምርጫ ግዜ መስመር ርጉፅ ስለ ዘይኮነ መስርሕ ጽገና ኣብ ሶማልያ ዓብይ ምንጭ ፖለቲካዊ ዘይምርግጋእ ኮይኑ ይቕጽል ኣሎ። ብሓፂሩ ቅድሚ ምርጫ 2026 ሶማልያ ዘለዋ ፖለቲካዊ ኩነታት ኣብ ልዕሊ ጽገና ምርጫ ጽዑቕ ቃልሲ ዝልለ ኮይኑ ተቃወምቲ ማእከላዊ ፕሬዚደንታዊ ስልጣንን ምዝንባዕ እቲ ኣብ ዓሌታት ዝተመስረተ ስርዓት ከይዕንቀፍ ኣብ ስግኣት ይርከቡ ኣለዉ። ምድላዋት ምርጫ ይካየድ እኳ እንተሃለወ ብፖለቲካ ይኹን ብጸጥታ ብድሆታት የጋጥሞ ኣሎ። ኣብ ሶማልያ ካልእ ተወሳኺ ጸገም ኣሎ። ኣብዚ ሕጂ እዋን ሶማልያ ብሰንኪ 4 ተኸታተልቲ ፍሹል ወቕትታት ዝናብ ብ10 ሕዳር 2025 ብመንግስቲ ፌደራል ዝተኣወጀ ከቢድ ህፁፅ ድርቂ ኣጋጢምዋ ኣሎ። እዚ ድርቂ እዚ ብርቱዕ ሕፅረት ማይን መግብን የስዕብ ኣሎ። ዓሰርተታት ኣሽሓት ሰባት ካብ መነባብሮኦም ይመዛበሉ ኣለዉ። ኩነታት ድርቂ ኣብ ሰሜናዊ ማእኸላይን ደቡባውን ዞባታት እናገደደ ይኸይድ ከም ዘሎን ጽንዓት ደረቕን ውዕይን ኩነታት ኣየር ክቕጽል ምዃኑን እዚ ድማ ንሚልዮናት ሶማላውያን ንዘይውሕስነት መግብን ሕፅረት መግብን ዝያዳ ከም ዘጋድዶ ይግመት። ውሕስነት መግብን ሕፅረት መግብን ኣብ ሶማልያ ኣስታት 4.4 ሚልዮን ሰባት ከም ቀጥታዊ ሳዕቤን ናይቲ ድርቂ ጽዑቕ ሕፅረት መግቢ የጋጥሞም ኣሎ።
قبل علزون أستات حدا نتبي 85 مليون تحت 5 عامة هزانات كسع مفارق لتشحن إسران شدشتن بحضور حضرة مقبي خساقة يخمز خقولو تسبيت يقبر صنكورنات نايتي دركي بوسون سبقاوي مولا لوجستيكاوي بدهوتاتن زيادة زيقرد خوينو قلتوف متقتتاو امتزي عابي دما كبير سبقاوي علوات كسعد مخانو يأمن بحفشها صوماليا أبز حالف عامتات حدا خابتي زخف اقلولاو اقات اموالو سكفتاتات صدتان صلوون اب مرجان دحنتن غنا وساني سكفتا خوينو يقصلالو منغستي اب 2025 انصار عطقات الشباب اب زكايدو زلو قالسي صقمات اقات امويو ازي دما نغل خفالته هاجر مرغغا يقصلالو تلوخو عقب السلام افريقاوي حبرت اب صوماليا اب مسغغار يركب حضرت مولان هافتن دما نتي المعنات دروت يقبرو زي وحسنات دمتي اب مهاب بتزامالي ابو حس زخونا ختماتات كدرت تخلولو ازي دما بدرجه اوراجاتات زكاير مرجا ملكع مدراوي ويدما جغرافياوي زرقها خدرتو خمزخل يامن بزعبا مسرح مرجا زفطر بوليتيكاوي افلالاي نتي انصار عطقات زكاير استوادده وتهدراوي قبر مرسي المسفاح زقبر صعري زيادة يدخمو مهلاو خيلاتات يقلتو أهقراون زباون كونتات أهقراوين مشارقتي سوماليا قنا توافيروم قنكا انكاقا يقبرو بمهلاوم كالي الشعال خونتات كوينو يركب سوماليا كاب كلتشان إسران حموشتن كساب كلتشان إسران شدوشتن أب بايتوت اتا حبرات حقرات منبر زحازت كوينا كاب كلتشان إسران حموشتن كساب كلتشان إسران شمونتن حسيتي بايتو سلامن تتان أفريقاوي حبرتها بحاطيرو مرجع سوماليا 2026 قصالي بوليتيكاوي زي مرغغان صدتاوي سغاتاتن نسلطن تأمانن مسرح مرجع كبيد بدهوتات زسعد مخانو يأمن داغماي زي مرغغا كيفطر زتن مدمماصن معباين صدتاوي متحبارن كم زدلي كيلاتات بوليتيكا يمغرو بزي قبل علي تتقسى صقمات حزب سوماليان اتزوبان سوماليا ناب كبيد حدغا خيتاتو اب سغات يركبو كال سوماليا زلو صقمات متئتاو حيلتات غوربا بتهاجراتن عالم لخاوي تكالاتن هاجراتن زركبو ويو لعل كل سوماليا كنيو زلو وشطاوي صقمات كم هقدف زامسله سرعات من بوليتيكاوي طقمون نتمس اثيوبيا زغبرو زنبرن زلونا يوكلنا كوينات اب محماس سوماليا اجامو زنعق ايكونن اب اوان كوينات تግራይ سوماليا سراويتا خطوتو زغبرا نجر تنيرو صلوان متلالن سرعات هقدف مخانو تنتنت بوليتيكا يغنزبو ايوم كبرات تغاتلتي مدبر تلفزيون اريسات زمدنا ايرتران سومالن اونتاون اولتاون شنخاتو زملكت اب قصالي حزنا لكم كلمتينا كساب شعو سنايقنا نابلنا نزي صحف تفتيخمو لايك ناب كل خبات عدم ما شير كتبلو باخبروتن عدمكم سلام